آیریلیق ماهنی‌سینین آموزشی. بو آهنگیمیز سول کؤکونده‌دیر. یعنی اورتا سیملر سول پرده‌سینی توتاندا بیر سس وئرمه‌لیدیر. به صورت زیر بمول. حالا بو آهنگیمیز بیات شیراز دستگاهیندادیر. بیات شیراز، سول بیات شیرازی پرده‌لریمیز می بمول ایشله‌نه‌جک باش پرده. می‌دن منظوروموز می بمول اولاجاق. فا دیز ایشله‌نه‌جک، فا ایشلنمه‌یه‌جک. سول، لا، سی بمول. بو اکثراً سی بمول ایشله‌نه‌جک، وسطده بیر دنه آخیرلرده سی بکارا دا دوشه‌جه‌ییک. آشاغی پرده‌لریمیزده ر اولاجاق، می بمول، بیر ده فا دیز اولاجاق بو پرده، فا دیز. فا دیز فا ایله سولون آراسیندا پرده‌دیر. بو پرده اولماسا سازیمیزدا گرک باغلاداق بو پرده‌نی. چون آخیر قسمتده بو پرده‌یه ده گئدیلیر. اول قسمتی چالاق، چالغیسین، سونرا کئچک آموزشه. دؤرد دسته بو آهنگ آموزش وئریله‌جک.